انت سيدا لشيغي باسين يترقاتي كوبل بلاي ايادو بريايس قبي المهي دي يرقل كبحة دبا قلوغا كتشيري سيدا كاركا المهي يولاقا قادا ايو ورايسي ما وضع ايادين هايو لمانا ايادين كرا بيل بيل ناسكو مرعي كرتو وحاد عين لكن هذا الصومالي بان هايو حاليلي هايو يهي ويلكو أصلاً هدي وحجارنا أيوة وسوى كلا يحل لهاين أما نوع إيمان لهاين وهاج بحنا نقول باقى يا الله هو نحرست وحاول تاجن دع الذي أرجع حلهيد لجو جبي مرحوم لول عبد عسيس أو سيجد دوان وكو جبي مجرد مقدسه هذا بقت كتليفون ك وحاسي توسه وجرة حلبان هوري عبد القادر محمد آذن sandeere oo ka tirsanaa baarlamaankii 8aad iyo baarlamaankii 9aad ee dalka waxa uu ku sugan yahay magaalada Boston America waxa uu ka mid yahay dabcan ehelada waana xilibaan hore ugu horeen sandeere waxa ku soo dhawaataa shabal latif dib weyn baa dhacay dhacdo ay ka argagaxeen dadka Soomaaliyeed bal markay ku soo gaartay geerida Luul Cabdi Casiis iyo sayigeed inuu gubay درك هذا سيدون نقطة مركورة. هذاك صرت وايد ولا سلام هيا شباب الراديو هاي جيبوا لي الشيء دي. يو تذكر نقطة شوارد نوا سلام هيا يوحي مقلودا. هذا كيس وسيلة أو شيء كتير وايا وفل سمارة وحي لا يابان مركا كان وحي هذا هو أوجب. أوجب كوه حوي يصير نافك أول يسمعين وكله. أنا يا كل يدعى ده سان لك هاي وأوجب بيقول تهاي من حاس كيسي oo waliba uur u leh inta sida la sheegay baasiin iyo tarqaatay ku bilbilay ayadoo baryaysa gubay ilmaheedii yiri qolka ka baxa dabba guriga ka jiray sida ka arkay ilmihii oo laga qaadayo wareysi guriga u xiray sida ilmuhu ay sheegeen dad kale oo qaraabaan ay sheegeen waliba la sheegay waxaan la yaabo ahayd inay arurtu yiraahdeen xataa uu qosliyay adeer waxaan arag oo maqal weeye umadda ilaahay sida uga falciyay celiyeena waayahan ma arag ma arkinin taleefanno intaas ka badan iyo facebook qoraalo intaas ka badan arintan u maleeyma inaan waayahan arkay marka argagaxday ahayd waxaan u ah waxa cadeeyru ah saacadda aan idin la hadlayo oo ah waa 12 saac waa bari wali lama seexan marka waxa la yaab leh waan ilaahay ka rajaynayaa inay mar dambe Soomaaliya taariikhdeeda soo marin weeyo waayahay sandeere dabcan waxa ka mid tahay siyaasiinta xilibaan horena waa tahay ehelada ka mid tahay gabadha marxuumada ah way hadleen cadaalad bay dalbanayaan laamihii amniga dadaal bay wadaan baarlamaankii maanta arintan si weyn buu uga hadlay fariinta aad direyso dawladda shacabka Soomaaliyeed maxay tahay waxaan fariin u dirayaa horta marka ugu horeysa taasi baan u dirayaa horta heladii waxa la yiraahdaa baroori gurigeeda u hayataa helada kale iyo qaraabada iyo macnamada iyo xididku dadka ugu daray waxa weeye ilmaheeda marxuumada iyo waalidiinteeda iyo walaalaheed oo taasi baan u dirayaa ilaahay inaad ka sabir siiyaan leh barinta koowaad aan dawladda aan u dirayaa waxa weeye waxaan ka hormarinayaa xukuumadda waxaan ka hormarinayaa beesha uu ka soo jeedo wiilka gacan ku dhiig lahaa ma wada eedeynahayo lamana eedeyn kara beel beelna iskuma raaci karto waxa dhacay لكن هذا الصومالي بعد نهاية وحال ليه يهي يو يهي ويلكو أصلا هدي وح جارانا أيوة بس هو كلا يوحل لهاي أما نوع إيمان لهاي وهاج بحنا نقول باقى يا نينك حاس كيسي أور أله جبي وما لين ما ينو تشوق قرينا هيا أو عقل له أما الدين له بس كمان وضع راعي كلام بيرشو الجبان كبيرشو وحن بنساك مقلي aad baan u iga farxiyay hadalkiisu saabir niman isla qaanmaha waa salaam haya anigu ninka aan aqaanay oo inta waco aan aaminsanahay inaan ma xoolay heli lahaa gacan ku dhigi lahaa ii keeni lahaa
وعن الله دي كل سجاس وكفر يشى عبد القادر علي عمر واحد دبعنا يسلس وشقة إن سديات سنة من شيخه من علماء أنا أصحابنا هاي مستحيل صابرنا هذا هذا الكيت الساكي وعيق فرحيي لكن قبل أنت سكر هذا سيورن بعمر حنكسر جيني إنه حل دبعنا ك يبيش سبع الله أركه إنه إنه دقدقات موجنا أيام ساعة سعيتنا حري هذا أدنى وقفر أحسن هاي ونقطة أحسن هاي نحاري الرجل وساكن القرية اللي ما صابر واقرت هي لها أمانك جواب بالك السوقية هي إنا إذا سنها سوقف تان إذا نقدر كام حاور الله هيد حل ما نهره وحنا من سنة هاي أنا وحنا هاي أنا قاعد بشيء ده وحنا هاي دولة كنال وحنا من سنة هاي إنا أنت تبرتوا ده أي حالي هذا أي الشقين هيان لكن وأنا اللي سمع هاي أنا كتسوق ريكتي أنت هسوي وقتي وأنا ولي للسواق بني كاس ذاتك أنت سبلا ما أمسين اللي ولي حمر كتشلو أدنى ولي سمع هاي لكن أنا جاوا حنا هاي ويل أو أبيس والبوليس ها بوليس كم مدك دجو وحنا مسنا هاي إن نكاس سواق بني دونان شرقيان هركين دونان أنا مسنا لكن وحنا ربع إن الحكومة دو حوشيه هدي أي لقويسو إن قام كل يجلهاس دم بجاس أرججها وأرحن درب أسمائي وأمتي سومالي ملا إتشوك تبع الكسي حن وين هدي حكومة السوق قبل ويدو وحن وقب شارينا يا إن الكلسوني للشعب كا أي دولة نبض كوكا بين إن إسلام يسوا وحبنا إسكندر يسوا أنت حكومة دان كرتنا أنا كري إن قد كلسون دولد نمدا دولد يا دولد نمدا منا سو والله وذا لقي سنة يا والله وذا فير سنة هيا حكومة دو حي كسمي سهرتان وعن الرجين هيا إن وحصح كي ما دان أو أحق عن كل اللي أو دولد دو كانت كانت تكس وحكومة دو أسواق بتو لما الحركة أنا شرعي واي هاي إهلدو إن الأسي دونين أيور بعين توشيجين ما أنت أدوات بحياة دعاية عدالة أي دلبانيان عرورتي أغون تاهايد رجل نمو أي آدانو كسو كرورتي ما دامي هو يدي لغا قبول لدي لهر توضا قويسك إيانا محاورا لهدو قدام بانتي والله وحان ربا إنا فاهم ليغا واسلام كوش يغي أودو أودو سيدي اسكو حتي اسكو حاجتا وانا يقولها عدانا ما ماكلا جرتوا برولي قلو يدي اوهو يتا waxaan rabaa inaan faamiriga u daayo arintaas ah la aasimaaya gabadha marxuumada ilaa la keeno hadii ay go'aankaas ku adkeystaan waa ku taageereyna haday gabadhooda aastaan oo dacwadii sidii maxaa yahay raadintii ninkana laga wada qayb galayna waa ku taageereyna wax alla waxa ay faamiligu ay goostaan baan ku taageerayaa aniga iyo inta kale oo beelweynta ah aad baa u mahadsan tahay عبد القادر إذن كان مدن دارو ما سنتين وايه حلبان هوري عبد القادر محمد آذن سندير أو كتير سنة برلبان كي سديدات يو سقالات سوماليا أيوها أو قد كتليفون كا يقو رمي إساقو كسوغان بوستون أمريكا وحاوك هاد لي دعالي دي أرقق حالهيد اللي قو قبع الله نحرسته مرحومة لول عبد العزيز